مسواتي سجا كريستوس ويكا مساس دم كريستوس أقلقلوت انتاي انتاي زنت حاتيات راح لزنت انتاي ينتيز بلنا برام مرات شعر سلازي دم دبيلاتاتن أروحن حامخوش تأرحن أبتم زرخس وتناتيقو نمسراي سجا زقدس كافكوني دم كريستوس بنايزل عالم منفس جيرو رئيسو بزيت إيافنا أملاخ زقربا قدا نسخاتكم نهيو أملاخ كتقلقلو كندي عزيو نمتايكم نحلناكم كاموت قبري زين صحيح حجي ناي كريستوس ناي تقدم زنبرا ناي أسستات مسواتي نمقدس سقا رح ناوشتي نام نفسي نام حلنا نابت حد تفترنا زليقو كان صحنا أي كلام ناي كريستوس مسواتك انتي كان مقدس سقا حليبو انتي قبر نابت وشتي زلو حلنا نابت حد تفترو ينصح شو انتي نقوم نحاتيات زيد الرخ اتفللي ناي مدحنا ناي بحق كريستوس افتوشتي منفسنا هم ننصحنا نفلطلو حدا من قد انتي حاتيات زي فتننا سبات ايكوننا نخو حاتيات زي قاصاونا سبات ايكوننا نخو حاتيات نابانا حررتو زي قبرنا سبات زي قبر سبات ايكوننا نخو تيدا ات حاتيات نخنقبرو كاوشتنا زي ندرخ سباتنا نحاتيات مغنيات زخون نقر أبسقنا مسواتي كريستوس مغنيات كليه مالتي اتم ناي بحقي بكريستوس زدحانو سبات كابزي ناي حلنا من صح بويم زبار مالتي تعمل حال مالت كازيات مقدس سقان دحر كوينو زمتي ممتينا بنسحان نطريو طراي ناي دحر كوينو مو أو يكون نزلو تحتو بوشتنا نحاتيات دايزو البحر نطري انبزل اتمقطعو كلكم ابو مروخ متصل باكلك متصل حاتيات حررتو نابانا يقبر كل غيزي خا يقاصونا ينريو لنا حاتيات بزورنا ابانا كعرف كاتو اتسغاوي هيوتنا سور كسدد كن اين فقدنا مغنيات كريستوس نحلنا كمنت انتيو كموت غبري سلازن كريستيان بحاتيات زيتتن فطرتي زبل سب يله قال سبات حاتيات كفتننا خلو امبر دو كريستيان كويني